بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ منی واجہ برات و عزیزاں، ما شما اے عظیمیں کتاب، اے عقیدہ بارہ سوال و جواب شہ وانگائیں۔ تو ما شما اے الحمدللہ پیسرگیں درساں درستیناں، پچے اسلام بنیاد لا الہ الا اللہ اور محمد رسول اللہ سرائیں۔ چیا چہ بعد اسلام ایدگہ ارکان، شروط وغیرہ درو کاینت۔ تو اے بابتا ما شما اے پیسرا ونت لا الہ الا اللہ بارہ پورے معنی، آئی پورے مفہوم اور آئی شرط و شروط اے درو ما ونتا۔ نو مرچی اے درس مئیگا مرچی گینا انشاءاللہ ما ہمے وانیں کہ کلمہ دومی حصہ، یکے اشہد ان لا الہ الا اللہ اور دومی اشہد ان محمد رسول اللہ، یعنی اے شہادت دیگ کہ محمد صلی اللہ علیہ وسلم رسول ہے، محمد رسول اللہ، اے شہادت۔ مرچیگیں مئے موضوع آ ہمشیں، سوال جواب ہمش توکایاں۔ تو محمد رسول اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شہادت، آئی معنی چی ایں، آئی شروط چی ایں؟ تو اشیا ہم ہمے ڈولا معنی ہستیں، تقاضا ہستیں اور آئی شروط ہستاں۔ اچو پیسرا گوشتا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے درو ہشکیں زبان گوشگ نام نہیں۔ چون استا مرچی ما وانیں رسول محمد صلی اللہ علیہ وسلم ای بابتا ای شہادت کہ ما گوشیں اشہد ان محمد رسول اللہ، کلمہ دومی حصہ ایں، ای بابتا گوشیں۔ اللہ رب العالمین تمام امتانی واسطہ رسول راہ داتا۔ درستیں امتاں، ایوکا اے مئے امت آخری نہ ایں، بلکہ ہر امتا اللہ تعالی رسول راہ داتا۔ اور ہمے پیما انسان سعادت، وشبختی دنیا و آخرت، آئی دگہ ہچ راہ نے ابید چہ ہمے راہا کہ آ رسولانی اتباع بکن۔ اور ہمے پیما اللہ رضا، اللہ راضیگ نہ بیت ابید چہ ہمے یکیں راہا کہ رسولانی اتباع کنگی، رسولانی رندگیری کنگی۔ اے ہر دور اللہ تعالی رسول راہ داتگا۔ اور آخری رسول آ کہ افضل ترین سید الرسل، سید الانبیاء والمرسلین آ کئیں؟ محمد صلی اللہ علیہ وسلم، کہ اللہ راہ داتا آخریا۔ اور اے درستانی رسول ایں، آ درستانی رسول ایں، تمام جہانانی واسطہ اللہ راہ داتا، جن و انسانانی واسطہ راہ داتا، تمام اینانی، تاکہ آ واجہ محمد صلی اللہ علیہ وسلم رسولی سرا ایمان بیاراں اور عمل بکناں۔ تو محمد صلی اللہ علیہ وسلم آخری رسول ایں مئے و شمئے درستیں امتانی۔ بعض جاگہ ما گوشیں مئے رسول ایں، نی مہلوک ہمے سمجھی کہ اے مئے رسول ایں، گڑا بزاں کافرانی رسول دگرے۔ سمجھے نا؟ یہودیانی رسول آہانی دگرے، آ بلے وتی ڈول عمل کناں۔ نصارانی رسول دگرے، بلے وتی ڈول عمل کناں۔ نہ، بلکہ آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم ایں اور اللہ راہ داتا درستیں انسانانی واسطہ، چاہے ہر قسمے بباں، اسپیت باں، سیاہ باں، اور حاکم یا محکوم، اور ہرچی کہ کفاراں، یہوداں، نصارایاں، ہرچی کہ ہستاں دنیا انسان، درستانی واسطہ اللہ رسول راہ داتا صلی اللہ علیہ وسلم۔ اور ہمے پیما اے رسول اللہ کہ راہ داتا، اللہ رب العالمین پیسرا درستیں نبی اے درو ہمے وعدہ گپتگاں کہ وقتی کہ رسول کیت ایں، شما ہوں آئی سرا ایمان بیارت، شما ہوں آئی مددا بکنے۔ کئے اللہ وعدہ گپتگاں؟ نبی، انبیاء کرام درست۔ تو چدا چہ معلوم بی کہ اے نبی صلی اللہ علیہ وسلم، محمد صلی اللہ علیہ وسلم عظیم رسول ایں۔ حتیٰ کہ نبی اگر آ زندگ بتینا، گڑا آہاں ہوں اللہ ہمے وعدہ گپتا کہ آ ہوں کئی اتباع کنا، واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان کارا اور آئیا مدد کنا۔ اگر رسول ہم بباں اے دورا بتینا، گڑا آہانی سرا ہوں واجب ہمیشہ، پرچے کہ اللہ تعالی ہمے وعدہ گپتگ۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ ضرور آئی سرا ایمان بیارید اور ضرور آئی مدتا بکنے۔ اے اللہ وعدہ گپتگا۔ اللہ رسول عظیم، آئی عظمت، آئی شان، آ مئے اے مجلس بیان کنگ نہ بیت۔ اللہ رب العالمین قرآن مجید تہا واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہر وقتا کہ وقتی کہ اللہ تعالی توار جتا، ایدگہ نبیان ڈولا اللہ رب العالمین نام نہ گپتگ۔ واجہ اللہ رب العالمین گوشی، یا ایھا الرسول، یا ایھا النبی، نام نہ گپتا۔ ایدگہ انبیاء کرامانی اللہ نام گپتا۔ تو اے دلیل ایں، اے عظمت ایں، اے مزنی ایں، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم شان ایں۔ اور ہمے پیما اللہ رب العالمین اے ہوں شان داتا واجہ، اے ہوں آئی عظمت ایں اور مزنی ایں کہ اللہ آخری رسول کتا اور آخری نبی کتا، آخری رسل اور نبوت بند ایں۔ اور اے ہوں اللہ نبی صلی اللہ علیہ وسلم عظمت و عظیم ایں کہ اللہ درستیں انسانان واسطہ راہ داتا۔ پیسرگیں رسول یک قوم واسطہ، یک علاقے واسطہ بیتگا، بلے واجہ محمد صلی اللہ علیہ وسلم درستیں رسولانی، درستیں انسانیت واسطہ اور جنان واسطہ، درستان واسطہ اللہ راہ داتا۔ حتیٰ کہ جنان واسطہ ہوں ضروری ایں کہ آ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیاراں اور آئی اتباع بکناں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ مرچیگیں مئے اولی جست ہمے ڈولائیں اور آئی معنایا ما شما درگیجیں، آئی جوابا کہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں، اشی دلیل چی ایں؟ اشی دلیل چی ایں؟ تو چونکہ کتاب مختصر ایں، دلیل باز ایں۔ نقلی دلیل بباں، یعنی قرآن ءِ، یعنی اور یا کہ حدیث جند یا کہ عقل ءِ درستیں۔ بلے ادا یک دو آیات امام صاحب ءَ ادا واجہ ذکر کتا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں، شی دلیل چی ایں؟ تاکہ ما مسلمان یعنی بزانیں اور پہ علم، پہ زانت، پہ یقین ما ایمان بیاریں، پہ اشکنگ نہ۔ اللہ جل جلالہ فرمانی سورہ آل عمران تہا، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم۔ اے دلیل ایں قرآن ءِ۔ اللہ تعالی فرمانی کہ اللہ تعالی اے احسان کتا مومنانی سرا، مسلمانانی سرا، ہر کس کہ ایمان کاری، مومن درستاں، ہر کس کہ ایمان کاری، اے بلاہیں احسانے، اے اللہ بلاہیں نعمتے اللہ کہ اللہ بعث فیہم رسولا، کہ اللہ آہانی تہا، مسلمانانی تہا اللہ رسول راہ داتا، یعنی رسول کہ محمد صلی اللہ علیہ وسلم۔ اے رسالت دلیل ایں۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم۔ اللہ جل جلالہ فرمائنی ہمے پہ سورہ توبہ تہا، لقد جاءکم رسول، شمئے سرا من راہ داتا شمئے گورا رسول، رسول یعنی کہ محمد صلی اللہ علیہ وسلم۔ واللہ یعلم انک لرسولہ۔ سورہ منافقون تہا اولی آیات ایں۔ اللہ رب العالمین زان کہ اے پیغمبر تو رسول ئے۔ ہمے ڈولا اے قرآن اللہ تعالی راہ داتا اور آیات ایسا بے حساب ایں اور اشی انچو دلیل ضرورت ہم نہیں کہ ہر مسلمان ما اے چیزا سمجھن اور زانن۔ تو اللہ محمد صلی اللہ علیہ وسلم چی کتا؟ رسول کتا، راہ داتا۔ تو رسول معنی چی ایں کہ محمد صلی اللہ علیہ وسلم رسول کتا؟ اشی معنی چی ایں اور اشی تقاضا چی ایں؟ تو اے مئے مارا سمجھگ لوٹی مسلماناں۔ پرچہ کہ ما بازیں ہمے چیزا سمجھیں کہ شہادت محمد رسول اللہ معنی ہمشیں کہ صرف تو کلمہ ونت لا الہ الا اللہ محمد رسول اللہ بس۔ نہ، ہنچو کہ لا الہ الا اللہ آئی معنی بیان کت، آئی شروط، ہمے ڈولا محمد رسول اللہ اے شاہدی کہ ما دیں، اے گواہی کہ ما دیں، اے اشی معنی چی انت؟ اشی معنی امام صاحب ذکر کتا، واجہ گوشی کہ هو التصدیق الجازم من صمیم القلب المواطئ لقول اللسان بأن محمدا عبده ورسوله إلى كافة الناس إنسهم وجنهم۔ یعنی اے تصدیق کنگ، اے یقین و باور کنگ، اے شہادت معنی ہے۔ محمد رسول اللہ کہ ما شاہدی دیں، یعنی ما چی دل توکا چی بسمجھیں؟ اولاً دلا چہ ما تصدیق بکنیں پکائیں، دلا چہ پکا منگ اور دلا چہ گوشگ، ہنچو کہ زبان ءَ تو گوشے لا الہ الا محمد رسول اللہ، ہمے ڈولا دلا چہ تصدیق کنگ، یقین کنگ، باور کنگ کہ محمد صلی اللہ علیہ وسلم عبد اللہ و رسول، اللہ بندہ اور اللہ رسول۔ یعنی اولاً کہ محمد صلی اللہ علیہ وسلم رسالت ما اقرار کنا دل صدق، ہنچو کہ زبان گوشے دل صدق گوشگی ایں۔ اے نہیں کہ اشک زبان گوشت، ہنچو کہ منافقین گوشتا۔ تو داں کہ دل صدق تو اے باور نہ کنے، اے یقین نہ کنے کہ محمد اللہ نیمگا چہ رسول ایں، ہدایت داتا اللہ راہ داتا، اور رسول شریعت داتا اللہ راہ داتا۔ دل صدق باور کنگی اولاً، اور زبانا چہ ہوں گوشگی۔ اور اے عقیدہ دارگی کہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم رسول ایں اور اللہ بندہ ایں۔ اے نہیں کہ اللہ حصہ ایں، اے نہیں کہ اللہ یک جز ایں، انچو کہ بعضی مردمانی عقیدہ ایں کہ اللہ وتی یک حصہ ایں، ٹکرے کتا واجہ صلی اللہ علیہ وسلم، وتی اللہ ہما نور ایں، اللہ پدا پیدا کتا۔ چو نہ ایں، بلکہ اللہ بندہ ایں و رسول، اللہ رسول ایں۔ اور اے عقیدہ دارگ کہ اللہ راہ داتا تمام انسانانی واسطہ، جن و انسان، درستانی گا، جن و انسان ہرچی کہ ہستن۔ اللہ جل جلالہ فرمانی، شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم بارہ گوشگائیں کہ اے اللہ رسول من ترا راہ داتا شاهدا، کہ تو شاہد ئے، منی اللہ دین شاہد ئے، منی اللہ دین شاہد ئے، اور امت سرا ہوں شاہد ئے کہ قیامت روچہ اللہ رسول شاہدی داں کہ من اے دین اے امتا رسینتا، شاہد بی امت واسطہ۔ و مبشرا، اور ہمے پیما اے اللہ نبی صفتاں کہ اللہ نبی اے رسول تو مبشر ئے، مبشر پہ کئی واسطہ؟ خوشخبری دیئے کا؟ ہما کہ ایمان کاری۔ آ کہ ایمان کاری، آئی واسطہ چیئے خوشخبری ایں؟ جنت ایں۔ معنی اشی کہ جنت راہ یکے، اور آ کجا راہ ایں؟ آ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین ایں، ہما کہ واجہ آورتا ہمے دین ایں، ہما طریقہ ایں، ہما رہبند ایں کو۔ اور ہمے پیما اللہ تعالی فرمائنی، و نذیرا، اے پیغمبر تو نذیر ئے، مردماں بترسین، ترسین چہ چیا؟ جہنم ءَ۔ ہر کس کہ رسول صلی اللہ علیہ وسلم سر ایمان نیاریت اور آئی اتباع و رندگیری نہ کن اور آئی اطاعت نہ کن، آئی واسطہ چی؟ جہنم، نعوذ باللہ۔ اے مسئلہ مہم ایں۔ ما اشی باز ہنگے دورہ خاصتاً ما شما اے چیزا شر بسمجھیں اور اے عقیدہ مئے دلانی توکا پختہ بہ بی کہ اللہ رسول، اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں، آخری رسول ایں، درستینانی واسطہ اللہ راہ داتا۔ اور ہمے پیما دیما گوشی واجہ، فیجب تصدیقه فی جمیع ما اخبر به من انباء ما قد سبق واخبار ما سیأتی وفیما احل من حلال وحرم من حرام۔ رسول شہادت کہ ما شما دیں، شاہدی دیں کہ اللہ رسول ایں، نو آئی تقاضا چی ایں؟ آئی تقاضا منی واجہ ہمش ایں کہ ما ہرچ گپے کہ محمد صلی اللہ علیہ وسلم واجہ گپ دو قسماں۔ یکے ہمشیں واجہ حکم داتا، یعنی ہنچیں حکماں، ہنچیں گپاں، ہنچیں امراں کہ آ یعنی خبراں، پیسرگی امتانی خبراں۔ اللہ رسول گوشتگا مارا شمارا۔ اور ہمے پیما دیم آئندہ موت چہ رند اخباراں اللہ رسول گوشتگا۔ جنتیں، دوزہیں، اے کس نہ دیتگاں، بلے اللہ رسول گوشتگاں۔ اور ہمے پیما قبریں، عذابیں، اے توکا نعمتیں، اے درو کیا گوشتگاں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ پیسرگی پیغمبر اتکگاں، کیا گوشتگاں مارا اے چیز؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ یعنی ہر چی کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، آہانی سرا یقین و باور کنگ اے لازمی۔ ہنی واجہ صلی اللہ علیہ وسلم مارا خبر داتا کہ قیامت ہستیں، مارا تصدیق کنگ، باور کنگ لازمی۔ اگر ما اشتو کا شک بکنیں، گڑا بزاں ما واجہ رسول رسولی سرا شاہدی نہ دیگا، بزاں ما یہ نہ منگا رسول۔ تو اے لازمی ہیں۔ ہرچہ خبرے کہ داتگی پیسرگی ہیں، ہرچی کہ آئندہ کاینتے۔ علامات قیامت، قیامت نشانی کاینتے، لہتے گوست، لہتے شت، لہتے کیتے، دجالیں کیتے، اور ہمے پیما دگہ یاجوج ماجوج وغیرہ کاینتے، اور روچ بجائے مشرقہ درائگا مغربہ چے درکیتے۔ ادرو مارا ای گپ باور کنگ لوٹاں۔ مارا ای تصدیق کنگ لوٹاں، مارا ای یقین کنگ لوٹی۔ ذرہ برابر ہچ شک مبی مردما۔ ای اخبار وقتی اتکاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم اور تو زانت کہ واجہ رسول گوشتا، نی دل صدق ترا یقین و باور کنگ لوٹی تو قبول کنگ لوٹاں۔ ای یک چیزی، رسول یہ رسول منگ یک تقاضا ہمشی۔ دومی ہمشی کہ ہرچی کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حلال گوشتا یا حلال سمجھگ، ہرچی کہ حرام گوشتا یا حرام سمجھگ، اے لازمی ہے۔ ہرچی کہ رسول حلال گوشتا آیا تو حلال بسمجھ، اور ہرچی کہ حرام گوشتا آیا حرام بسمجھ۔ رسول شرک حرام گوشتا تا حرام سمجھگی۔ رسول بدعات حرام گوشتا۔ رسول صلی اللہ علیہ وسلم سمجھے نا، مثلاً اعمالان توکا زنا حرام ہے، سود حرام ہے، ادرو واجہ حرام کتگا۔ کرے نا، مردار حرام ہے۔ ادرو حرام اور حلال، ہرچی کہ واجہ گوشتا حلال ہیں، اترا حلال سمجھگی۔ ہرچی گوشتا حرام ہیں، ترا حرام سمجھگی، صدق و باور کنگی، ہمیں ڈولا یقین کنگی۔ شراب حرام ہے۔ نو یکی بیت گوشی کہ زنا حلال ہے، زنا جائز ہے، سمجھے نا؟ حرام نہ سمجھی، آ کفر توکا رو۔ پرچی کہ آ رسول ادا دروگ بند کنگا ہیں۔ رسول دروگ بند کنگا ہیں۔ ای تکذیب کنگا ہیں۔ اللہ رسول دین آورتا، شریعت آورتا، گوشتگی زنا حرام ہے، شراب حرام ہے، سود حرام ہے، یعنی یہ اتفاقی چیزاں درست۔ بلے تو گوشے کہ نہ، اے حرام نہ۔ ترو بل نہ ورے، بلے تو گوشے کہ حرام نہ اے چیز، سمجھے نا، چم دا چہ مردم کافر بی۔ بل تو نہ ورے، بل تو زنا نہ کنے، بل تو شراب نہ ورے، بلے ترا اے حرام سمجھگی ہاں۔ اگر تو دل توکا اے صدق و باور نہ کت، تو گوشے اے حلالاں، اے جائزاں، اے ہنچیں گپاں وستریں، تو بزاں وتی کلمہ لا الہ الا اللہ، شہادت محمد رسول اللہ پروشت، خلاص کو۔ ہرچی کہ حلال گوشتا ترا حلال سمجھگی، ہرچی کہ فرض گوشتا ترا فرض سمجھگی، ہرچی کہ حرام گوشتا ترا حرام سمجھگی۔ نماز فرض ہیں پنچ وقتا، اے یقین و باور کنگی دل صدق۔ یعنی اے نی ترا اے اختیار نیست کہ تو شے فرض نہیں، سمجھے نا؟ وانان نوانان، یعنی مانا یک ہیں، فرض نہیں۔ زکوٰۃ فرض ہیں، حج فرض ہیں، روچگ فرض ہیں، اے ارکان دین اسلام ہیں، کاینت دیما انشاءاللہ درستانی جدا جدا بیان کیت۔ تو اے فرض ہیں، اشانی اقرار کنگ، اشانی منگ، ہنچو کہ رسول گوشتا، ہمیں ڈولا ترا تصدیق کنگی، باور کنگی، دل صدق یقین کنگی۔ اگر تو اشان بسمجھے کہ اے فرض نہ ہاں، مسلمانی چہ مرد در کے، اے شہادت کلمہ لا الہ الا اللہ پرشیت، اے چیزیں۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم اطاعت کنگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت کنگ، واجہ دیما حکمانی دیما جکگ۔ ہرچی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، دین ءَ گوشتا، شریعت ءَ گوشتا، چاہے آ فرض ایں، چاہے مستحب ایں، چاہے یستیں آ حرام ایں، چاہے مکروہ ایں، درستاں اشانی اطاعت رسول ءِ کنگی اور ہمے ڈولا سمجھگ، ہمے ڈولا سمجھگ، یعنی رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکمانی دیما جکگ اور واجہ ءِ اتباع کنگ دین ءِ شریعت ءِ۔ اے رسول محمد صلی اللہ علیہ وسلم ءِ شہادت ءِ تقاضا ہمشیں، شہادت ءِ تقاضا ہمشیں۔ اولاً تو آئی رسالت ءِ سرا ایمان بیار، دومی ہمشی کہ ہرچی کہ واجہ اخبار مارا شمارا گوشتگ پیسرگیں یا دیما آؤکیں، آ صدق و باور بکن، دلا چہ یقین بکن تو ہاں۔ اور ہمے پیما ہرچی کہ حلال کتگ یا فرض کتگ، آہاں تو فرض بسمجھ، ہرچی کہ حرام کتگ، آہاں حرام بسمجھ۔ اور ہمے پیما اللہ ءِ عبادت ءَ ہما ڈولا بکن، ہما ڈولا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت۔ اے مہم ایں، اے ہوں ضروری ایں، اے ہوں ضروری ایں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع کنگ۔ ہنی یکے اللہ ءِ سرا ایمان کاری، اللہ ءِ توحید ءِ سرا ایمان کاری۔ سمجھے نا؟ درستی چیزاں حلال سمجھیت، ہرچی کہ حلال کتا، حرام حرام سمجھیت۔ بلے عبادت، اتباع واجہ رسول صلی اللہ علیہ وسلم نہ کن۔ گوشی ما آزاد آں۔ بس مانا ہمشیں کہ اللہ منگی و اللہ ءِ تابعداری کنگی، ما مستر وتاں۔ رسول اتباع نہ کن، رسول تابعداری نہ کن۔ اللہ ءِ رسول مثلاً گوشتا پنچ وقت نماز فرض ایں، گوشی پنچ وقت نہ ایں۔ اتباع رسول نہ ایں۔ زکات مثلاً فرض نہ ایں۔ ہمے پیما نماز مستر وتاں، گوشی ما چی اندازہ واناں، چیچک واناں، سمجھے نا؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع فرض نہ سمجھیت۔ اے ہوں مہم ایں من واجہ برات عزیزاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع ءِ حکم اللہ رب العالمین ءَ قرآن مجید ءَ یعنی 30 برا چہ گیشتر ہمے حکم داتا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع بکنے، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری بکنے۔ ہرچ عبادتی درست ہما ڈولا کنگی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا۔ دین ءَ اگہ سمجھے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مطابق ءَ۔ اے نہیں کہ وتی عقل ءَ، وتی خواہشات ءَ، ہرچی دلا کہ تو شے من پاد کا عبادت جوڑ کنے، ہرچی دلا کہ تو شے ای فرض ایں، ای فرض نہیں، آ شر ایں، ای شر نہیں، نہ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع اور آئی اطاعت اے کہ ہستیں ضروری ایں۔ اللہ ءِ نبی، اللہ رب العالمین فرمائے، "من یطع الرسول فقد اطاع اللہ۔" ہر کہ رسول ءِ اتباع کا، آ اللہ ءِ حقیقت ءَ تابعدار ایں۔ آ حقیقت ءَ اللہ ءِ تابعدار ہما ایں کہ رسول ءِ اتباع کا۔ آ کہ رسول ءِ اتباع نہ کنت، چہ اے چیز مرچی مہم ایں اور ہر وقت اے مہم ایں۔ مرچی ما بازیں مسلمان کہ ہستیں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ، ما گوشیں کہ اللہ ءِ رسول ایں، بلے اتباع بارگ بی ما واجہ رسول ءِ سنتانی دیما، واجہ ءِ حکمان دیما نہ جکیں۔ بری وتی قوم ءَ دیما کاریں، بری وتی رسم و رواج ءَ دیما کاریں، بری وتی عقل ءَ دیما کاریں، بری وتی سیاست ءَ دیما کاریں، بری وتی قانون ءَ دیما کاریں۔ نہ، اے درستیں مسلمان ءِ سرا ضروری ایں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دین و شریعت ءَ، عبادت ءَ اللہ ءِ گا واجہ رسول ءِ مطابق صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العالمین آئی اتباع کنگ حقیقت محبت اللہ ءِ رسول ءِ۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ تو محبت ءِ راستی ءِ دلیل چی ایں؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع و اطاعت کنگی۔ تو اے مہمیں چیزاں۔ اللہ ءِ رسول ءِ شہادت، ما گوشیں کہ شہادت ان محمد رسول اللہ، آئی معنی ہمشی۔ ہر کس کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اتباع نہ کنت اور آئی ءِ تابعداری نہ کنت، وتی ڈولا عبادات کن اللہ، وتی ڈولا راضی کن۔ ہنی یکی گوشی کہ ما مثلاً اللہ ءِ رسول ءِ اتباع ضروری نہیں، مقصد ہمشی کہ اللہ ءِ عبادت کنگی۔ لہذا ما شپ روچ ننداں ذکر کناں اشکا۔ اللہ، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ نماز نہ کناں، زکات نہ دیاں، حج نہ کناں، سمجھے نا، روچگ نیستاں، صرف ذکر کناں، اللہ وش کنگی، اللہ اتباع کنگی، اللہ منتا ما، اے گما شرک نہ کناں، ہچ نہ کناں۔ مسلمان گوشگ نبی۔ تاں وقتی کہ رسول ءِ اتباع نہ کن۔ چاہے رسول اگاں فرض کتا، آئی فرض ڈولا بزیری۔ اور اگاں مستحب کتا، مستحب اتباع بکا۔ ہمیں ڈولا درستی چیزانی تہا۔ اور یہ اتباع درستیں چیزانی تہا ہیں۔ ایوکا عبادت نہیں۔ سیاست ء، قانون ء، درستیں چیزاں، ہرچ لحاظ ء اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتباع آ ضروری ہیں۔ اور دگہ چیزے، اے ہوں آخری چیزیں آ ہمشیں کہ کلمہ شہادت محمد رسول اللہ تقاضا ہمشیں کہ ما ہمیں عقیدہ و ایمان بداریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور اللہ رب العالمین اے دین مکمل کتا۔ آئی توکا ہچ کمی نیست۔ دین، عبادات، اے درو اللہ مکمل کتا۔ آئی توکا ہچ کمی نیستیں کہ ما بگوشیں کہ چہ وتی عقلا دگہ طریقے جوڑ کنیں، پرچی اے بس نہیں عبادت واسطہ، اے بس نہیں اللہ راضی نبی، اے بس نہیں جنت روگا۔ نا، اے درو اللہ مکمل کتا۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی۔ اللہ دین مکمل کتا کئے؟ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعہ۔ تو اے تقاضا ہیں کہ تو ہمیں عقیدہ بدار، محمد صلی اللہ علیہ وسلم دین اللہ مکمل کتا، ہچ آئی توکا نقص و نقصان نیست، ہچ کمی نیست۔ عبادت درو مکمل ہیں، درستیں چیز اللہ مکمل کتگا۔ چمو واسطہ نی مارا بدعات ضرورت نہیں۔ چہ وت نیمگا ہرچی کہ دلا کہ عبادت جوڑ کنے چو نہیں۔ اے اللہ کرا قبول نہ بیت۔ پرچی کہ رسول اتباع نہیں۔ چہ وت نیمگا ہمینچو عبادت کن، پوری زندگی عبادت بکن، تا وقتی کہ رسول اتباع نہ بیت، اللہ رسول طریقہ نہ بیت، آ عمل مقبول نہیں۔ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر عملے، اور اے خطبہ واجہ جمعہ روچا دائما مدام ہمیں گپ جتگا کہ من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کسا کہ میں دین چہ وت نیمگا اضافہ کو، چہ وت نیمگا عبادت جڑ کو، اور لوٹی کہ ما اللہ راضی کنا، لوٹی ما اللہ اتباع کنا، لوٹی ما اللہ وش کنا، لوٹی جنت، سمجھے نا؟ ہر کسا چمنی حکمان و سنت و طریقہ و اتباع چہ بغیر دگہ راہ و رہبندے جوڑ کو، آ اللہ کرا قبول نہیں۔ آ اللہ کرا قبول نہیں۔ ای مثال ہے، مثلاً ہنی ما شما گندگائیں کہ ما چی بانداتا، مثلاً میلاد ہے، میلاد رسول صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول محبت، اے کلمہ بنیاد میں دین اسلام ہے۔ اللہ رسول اتباع میں دین اسلام بنیاد ہے۔ اسلام مکمل نبیت مردم تاکہ رسول اتباع نہ کن اور رسول محبت نہ کن۔ بلے آیا ای میلاد کہ ما شما جشن کنگا ہمیں ملکانی تہا سالانہ ہر سال ہمیں یکیں روچا اور یکیں طریقہ گوما جشن میلاد چراغان، سمجھنا، بازیں جاگہ نعوذ باللہ ڈہل ناچ اور بازیں جاگہ حتیٰ کہ ما چشیں ویڈیو دیتگاں کہ اودا جنین جاندر ناچ کنگا چی میلاد النبی۔ یہ اتباع رسول ہے، یہ رسول اتباع نہیں، سمجھے نا؟ تو ای یعنی ای بدعات ہیں۔ چہ وتی عقلا، چہ وتی نیمگا چہ وسرا یک راہبندے جوڑ کنگ اور ہمشی ثواب سمجھگ و ہمیں راہبندہ کنگ، ای ابتداء دین تہا بدعات۔ اور ای جائز نہ، ای رسول اتباع نہیں، مارا رسول رندگیری کنگے، رسول راہ چہ در روگی نہیں۔ تو مثلاً ای میلاد چطور رسول راہبند نہیں؟ پرچی کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا شمارا گوشتہ کہ عید مسلمانانی دعا، عید مسلمانانی دعا ہمیں روچہ وشی ہیں، وشی روچہ۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم ہچ جاگہ چو نہ گوشتہ کہ مثلاً منی ہما روچہ کہ من پیداک بتگاں، مثلاً چو بکنے۔ رسول اتباع ہمشی کہ رسول نہ گوشتہ، ما شما مکن۔ ہمیں پیما وت ہوں واجہ عمل نہ کتا، زبان ہوں نہ گوشتگی، وت ہوں عمل نہ کتا، پیغمبر زندگی ہمیں روچ اتکا نیتکا، اتکا۔ بلے واجہ چو نہ کتا۔ جشن، چراگان وغیرہ، نعت خوانی، ای درست ہرچی کہ ای درو یک بدعتے جوڑ کنن، دگہ ہزاراں بدعت ہمش پشتا جوڑ کنگ بیت۔ ای رسول نہ کتا جندا۔ صحابہ کرام مثلاً ابو بکر، عمر، عثمان رضی اللہ عنہم اجمعین درستاں۔ مثلاً ما شما یک جاگہے ہوں نگندیں، تاریخا، سنداں، صحیحیناں، اے ہوں خلفاء بیتگاں، اے ہاں اصحاب رسول بیتگاں، اے ہما کہ اللہ رسول جنت بشارت داتگاں، اشاں اے عمل نہ کتا۔ ما شما اے عمل کنیں، مرچی کنگ بیگا ایں۔ سمجھنے، رسول اتباع نہیں، صحابہ اتباع نہیں۔ صحابہ اتباع، رسول اتباع ہمیشی منی واجہ کہ ہما ڈولا کہ شریعت، دین کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا داتا، ہما ڈولا عمل بکنیں۔ ہمے ڈولا درستیں عبادتانی تہا۔ تو ای باز مہم ہے۔ تو خلاصہ گپ آ ہمشی کہ شہادت ان محمد رسول اللہ، اولاً ہمشی کہ دل صدق۔ اور اشی شرط و شروط چیاں؟ شرط و شروط ہما کہ پیسرا لا الہ الا اللہ شرط و شروط تا، ہمے شرط و شروط اے محمد رسول اللہ ہے۔ یعنی دلا چے صدق باور کنگ، دلا چے یقین کنگ، گوں زبان ءَ اشی ءَ گوشگ اور ہمے پیما مکمل تسلیم بیگ واجہ حکمانی دیما۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہر چیزے کہ حلال کتا حلال سمجھگ، فرض کتگ فرض سمجھگ، ہر چی کہ حرام کتا حرام سمجھگ، ہر چی کہ منع کتا آئی ءَ چہ مردم منع بہ بی۔ اور عبادت اللہ رسول شریعت مطابقہ بکن، ای شہادت ان محمد رسول اللہ معنی اور ہمے تقاضا ہے۔ مارا ہمے ڈولا بیگیں۔ جنت راہ ایوکا ہمے طریق۔ دگہ راہ راہبند ہچ نیستیں کہ آ انسان جنتا ببا سوائے اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتباعا۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ حیاکم اللہ۔ تاریخ نا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے اختلاف ہے۔ بعض علماء تاریخ، تاریخ دانا نبشتہ کتا جی ہو کہ 12 ربیع الاول پیدا ہوتا، بعض نہ چوشے، بعض گوشی 9۔ یعنی ہو، اتفاقی گپے نہیں کہ کجا روچ ہیں۔ جی ہو، وفات اتفاقی کہ 12 ربیع الاول۔ جی ہو، ہو۔ وفاتی کہ واجہ کہ مثلاً ما نی جشن کنگے ہمے روچہ 12، اے روچہ درستیں مسلمانانی اتفاق، تاریخ دانانی، مورخینانی کہ واجہ ہمے ٹیمبا وفات بیتا، ہمے روچہ 12 ربیع الاول۔ اے اتفاق ہے۔ نو اے روچہ کہ واجہ وفات بیتا، وہ مصیبت روچ ہے۔ بلے ما نی مسلمان نظام ہے۔ نی ادا پیداک بیتا واجہ کجا روچہ، اشی بارہ اے روایت ہستا کہ 9 بیتا یا کہ 12 بیتا۔ یہ اہل سیرانی اختلاف ہے۔ بعضی مردمی عقیدہ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات نہ بیتا، یعنی بس مثال بیتا، یہ عقیدہ راست ہے، صحیح؟ اگر وفات نہ بیتا، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیا؟ نعوذ باللہ، قبرش کو۔ سمجھے نا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ دفنش کوت، وفات بیت، عمر رضی اللہ تعالی عنہ جذباتی بھی سک، یہ غم روچے نا، پریشانی روچے، یہ تاریخ سیاہ تریں، مثلاً مصیبت تریں واقعہ روچے۔ تو عمر رضی اللہ تعالی عنہ ہنچو پریشان، ہنچو پریشان کہ گوشتی ہر کس کہ بوشی کہ محمد صلی اللہ علیہ وسلم وفات بیتا، من یہ جنا۔ سمجھے نا؟ تو اللہ نبی رسول صلی اللہ علیہ وسلم خلیفہ اولی کہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، آیا ہمیں آیات وان کہ اللہ رب العالمین گوشگائیں کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، تو اگاں وفات بے، تو اگاں وفات بے، یعنی فوت بیتا واجہ، وفات بیتا، سمجھے نا؟ اور یہ موت ہر کس سرا ہستے۔ پیسری انبیاء درو وفات بیتگ، ہمیں ڈولا واجہ رسول صلی اللہ علیہ وسلم یہ وفات بیتا۔ یہ باطل عقیدہ ہے کہ واجہ وفات نہ بیتا۔ باطل۔